جي متن تي لکھی رس کثیرن جي کھیسن ختم تي لکھی رس مزولا رکاچھے تي لکھ دے تا آلا تھر جي پوٹھن بھٹن تي لکھی رس لکھ جرو پرن جو کئی تے کدے بے وسن بے قسم تے لکھی رس ابارن آیارن میارن سیارن جے صدقن اے صدق تے لکھی رس نقی پٹ پوہارن پاتو کو ان جے چیڑوں تھیل چولرن تے لکھی رس ستارن جی جھر مرتے ہر کو لکھے پیو ارے تو چنی جے چتن تے لکھی رس لکھ جے روز شبد سندھ تے تو راہی صبح جے تکھن وہ کرن تے لکھی دل فردوس نہیں سائیں پیری تما کے اس اعلی نے خاص کے لیے انداز بدائے ان کا پوئے مجھے بابا استاد اللہ نے جوڑے جے انداز میں لاڑی انداز سے کہ چوندا ہن لاڑ جو انداز ہے مجھے سکھیا وین لاڑ جی ائے آؤں فخر محسوس کدو ہاں تاں لاڑ پٹ کے لاڑ لے استاد اللہ نے جوڑے جے شاگرد ہیں سو یا استاد اللہ نے جڑے جی موتے کرم نوازی شاہی پہنی ہوں استاد اللہ نے خاص کے لیے انداز میں بدا ہوں دوپو تمہاں کے لاری انداز میں مجھے استاد بابا استاد اللہ نے جڑے جی انداز میں جنت یا فردوس آئین لکی جنت یا We'll be right back.
أنا أريد مجيء أستاذ دولار نجوني جي يا أبا أنداز بيت ماي غودا أستاذ كوشش كندس نداهني جي كوشش كندس ولكن يجب ان يكون هناك اشخاص يجب ان يكون I'm gonna make you mine.